किताबन मन से लेखित अगर कह मुसलमान खुदा बचन यह वन माह मुबारक यु आव ओनस निचार जेह मं या जानित मानित वो दोपन हे मुसीबत आव क्या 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 वो रोजदर रोजन मे तरवी तड़ किताब मं लखित यह सा गोफिर तमे सात مالا بدہ منوز مجھے لکھ دی گو کافر تمہیں سے وجہ فرموک یت رتس پروردگارن فرمو رحمت برکت مغفرت جہنم کے نارنش آزادی آت وون ایم شخصن مصیبت فرموک یہ گو اسلام نش خارج سوال تم سے کیا گیس بات اسلام نش گو خارج ایمان مکلوس امیک معنی گو امہ بروٹ یمن عمل کرم پن زندگی حج آن کور عمرہ آن کور زکات دس نیک کام کرم اہندس نام عملس مز آم لکھن امہ اکہ جملہ ست گ تم سارے ڈلیٹ کیا گھن آز تر سیود فکری ڈلیٹ گھن کیا گو مے ون کمپیوٹر ولس مے دس ہے یوت کال گو سہ کتاب دے دپو سہ دن یہ کڑت پرنٹ اس تک کڑ تو یوت کال گو تم وون تور دوپن نہ سی لچھمت سی مکلوم ون تک نظر یو دن مسا تیل دن انڑ اخ بیوٹ ات پہ ات کی بورڈس پہ تو الگ دپو بٹن سہ مکلے سوری کتاب ون چھس بہ دوبارہ لکھن سہ کتاب دوستو کتا محنت گئی ضائع یور نا سی موبائل کر تو بند یہ کر بڑ خلل گو تور اس فکر ڈلیٹ معنی گو ات رود نہیں تو اللہ تعالیٰ دین نجات دن امس مسلمان ہسا مکلے سارے نیکی ات مکلو ایمان تن کیا امس کر نو کلم پڑھن کیا امس پروردگارس معافی منگن امس توبہ کرن پرون مکلو سوری ون چھ نئی سر زندگی شروع کرن اور اگر یہ با نکاح آسی امس پیو طلاق تمی سات خاندارنہ سوال کت کٹ امن طلاق دیتی ام موجوب یل تبدیلی دین گسن تیل نکاح روزن کی گویا کہ خاندارن چھس مسلمان پان گو یہ کافر کیا گو لہذا فٹ نکاح چھس نو کرن